اسلام عليڪم دوستو مان آهيان زاهد علي ٿهيم ۽ توهان ڏسي رهيا آهيو Z A T official YouTube channel دوستو اميد آهي توهان دوست سڀ ٺيڪ هوندا ۽ خيريت سان هوندا دوستو اڄ جي هن ويڊيو ۾ مان توهان دوستن کي دردن جو ديس ڊرامي جي باري ۾ ٻڌائڻ وارو آهيان. دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس ته هن ڊرامي ۾ هڪ تمام سنڌ جو بهترين نالي وارو اداڪار ڪون ڏيکايو ويو آهي. دوستو اهو اداڪار هن ڊرامي جي ٽيلر ۾ ته ڏيکايو ويو هيو پر هن ڊرامي ۾ ظاهر ڪونهي. دوستو اهو توهان کي مان ٻڌائڻ وارو آهيان ته اهو ڪهڙو اداڪار آهي اهو مان اڄ توهان کي هن وڊيو ۾ ٻڌائڻ وارو آهيان. دوستو وڊيو شروع ڪرڻ کان پهريان توهان دوستن کي هڪ ننڍڙي گذارش آهي جيڪڏهن توهان اڃا تائين منهنجي وڊيو کي لائيڪ ناهي ڪيو ته منهنجي وڊيو کي لائيڪ ڪيو ۽ ها جي اگر توهان کي وڊيو پسند اچي ته منهنجي ڪومينٽ ضرور ڪندا ڪيو. جي دوستو سڀ کان پهريان مان توهان دوستن کي ٻڌائيندو هلان ته هي ڊرامو توهان دوستن کي ڪيئن لڳي رهيو آهي دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته هن ڊرامي ۾ تمام سنڌ جا بهترين نالي وارا اداڪار پڻ شامل آهن جيئن ته سيد نثار شاهه، ايس ڀٽي، منظور مراد، عباس گل اوڏاڻو، نسرين ناز انهن کان علاوه ڪافي سنڌ جا بهترين نالي وارا اداڪار پڻ شامل آهن دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته هن ڊرامي ۾ هن ڊرامي جي ٽيلر ۾ اسد خان قريشي کي ڏيکايو ويو هيو ته پر هن ڊرامي ۾ هاڻي اسد خان قريشي ڪون آهي آخر ڇا لاء ڪون آهي اهو به مان توهان کي ٻڌائڻ وارو آهيان دوستو پهريان ته هي ڊرامو ڪي ٽي اين چينل تي وڏي عرصي کان پوء هليو آهي. اهو ڇا لاء وڏي عرصي کان پوء هليو آهي اهو به مان توهان کي ٻڌائيندو هلان. دوستو اسد خان قريشيء جا ڪجهه جيڪي سين هيا اهي ڊيليٽ ٿي چڪا هيا. انهن لاء اسد خان قريشيء جا سين هن ڊرامي ۾ ڪونه آهن. دوستو توهان دوست سوچي رهيا هوندؤ ته زاهد ٿهيم ڪوڙ هڻي رهيو آهي. دوستو جي اگر توهان کي هن ڊرامي جو ٽيلر ڏسڻو آهي جيڪو ڪي ٽي اين چينل تي هلايو ويو هيو جي اگر توهان اهو ڏسڻ چاهيو ٿا ته هن ويڊيو جي ڊسڪرپشن ۾ اها لنڪ ڏنل آهي توهان ڏسي سگهو ٿا ته هن ڊرامي جي لنڪ ۾ توهان ڏسي سگهو ٿا ته اسد خان قريشي ڊرامي جي ٽيلر ۾ آهي يا ناهي دوستو اميد ڪيان ٿو توهان دوستن کي هي وڊيو پسند آئي هوندي جيڪڏهن توهان دوستن کي هي وڊيو پسند آئي آهي ته منهنجي وڊيو کي لائيڪ ڪندا ڪومينٽ ڪندا مهرباني دوستو الله پاڪ توهان کي خوش رکي سلامت رکي.